اڏيرو لال مان اوهان کي خبر ڏيندا هلون ته S S P Matiari Muhammad Kaleem Malik جي هدايت تي D S P Khebrani Tariq Khanzada جي اڳواڻي ۾ Udero Lal village station ۽ Khebrani police جو منشيات فروشن خلاف ڪريڪ ڊائون شروع مختلف هنڌن تي ڇاپا هڻندي جمعه شوق لڳ مولائي ماڇي ڳوٺ ۾ ڪچي شراب جي ڀٺي تي ڇاپو هڻي 200 گيلن ڪچو شراب ۽ ٻيو شراب ۾ ڪم ايندڙ مٽيريل هٿ ڪري وتو جڏهن ته منشيات فروش ڀڄڻ ۾ ڪامياب ٿي ويا. هوڏانهن اڏيرو لال وليج ۾ ڪيتري ئي وقت کان پنهنجي گهر اندر ماوا گٽڪو ٺاهيندڙ محمد جمن عرف منو منگسي کي گرفتار ڪري وٽس انساني صحت لاء هاڃيڪارڪ ٽي پڙا سفينا هٿ ڪري مٿس سنڌ ماوا گٽڪا تحت ڪيس داخل ڪري چالان ڪري ڇڏيو. انهي موقعي تي D S P Khebrani Tariq Khanzada, S H O station Shah Zaman Chandio, S H O Khebrani Khalil Ahmed Shah ۽ S H O Udero Lal village Tharo Khan Bhatti جن چيو اهي ته S S P Matiari Muhammad Kaleem Malik جي هدايت تي مٽياري ضلعي کي منشيات کان پاڪ رکڻو اهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjan Ali Soomro WhatsApp 0333 3707886 0333 3702516 Talib Hussain 0317 1310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.